فدائی گوزی ماہکان نامہ ماہکان شہزادی شہیدانی و ماہکان ماہی نوکی ای دانی و ماہکان گنجانی خدا بندیں و ماہکان یلکان دو تکی لیبا چوگشی ماتا پہل بکان شیرا نیک دعائی گون بکان پمن بلکنا ماتی من نکو واتر و بیرکا راجی من سروں بستگ گوہارکان رودیں نیت منی ڈولا براتکان جہدیں آجوئی راہا رادیت بندیگ زمین مسکیں ہر ہمک پردی یا توار آئیں اگرے تگیں چماں آہو زار آئیں ڈیہ نبیت آجو وفسگا لوگے ہوں لوٹی چا بلوچ راجا ٹیلنے بانورو ٹیلنے سالوں کی بسکتگ وابا مابلے نوکی چادپا جنگانی بٹال وشیں گران و سگ گرانیں دیم روک جنگے گران و سگ گرانیں دیم روک جنگے مجتی لیبگوں ایٹمی تراکا ماہکان روجنی چم دیدانی ماہکان شہزادی شہیدانی ہچنت رسی چا کہر زورا کا پہر پا بخشائی سرا ہیشی بیت مثال پا مادریں ہاکا رتگاں روگیں کسمجان جاکا ماہکان شہزادی شہیدانی ماہکان ماہی نوکی ایدانی